ኔልሰን ማንዴላ የት ሀገር ትውልድ ነው? ደቡብ አፍሪካ። ከማሜዳ ደቡብ አፍሪካ ነው። 27 ዓመት ታስሯል። ይሄ ታሪክ የማይቆም እንዴ? ይሄ ታጋይ ጀግና ሰው ነው። የነጻነት ታጋይ ነው። የአፍሪካ ክብር ነው። ጀግናችን ነው። የቀብሩ ጊዜ ራሱ ሳልሄድ እቀራለሁ። ኔልሰን ማንዴላ ናይ ናይ ሀገር ትውልድ እዩ። ኔልሰን ማንዴላ የት ሀገር ትውልድ ነው? የደቡብ አፍሪካ። ተመልሷል። እሺ፣ መስ ተገኘ። እሺ፣ ተምሩኝ። ጥያቄ ተምሩኝ። ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ኣብ ዘለኹምዎ ሰላምን ጥዕናን እንዳተመነኹ ንሎም መዓንቲ ድማ ኣብ ጎደናታት ኣዲስ ኣበባ ብምውፃእ ኣብ መንገዲ ዝረኸብናዮም ሰባት ሕቶታት ክንሓትት ኢና። ምክትታልኩም ኣይፈለዩና። እዚኣ ከዓ ሕንቅል ሕንቅል ኢተ እያ ድሓ ናጆ ኣትምልስ እያ ቀሊል ሕንቅል ሕንቅል ኢተ ሰናፍ ሰናፍ ኢተ እግሪ ዝበሃል የብለዩ ግን ከዓ ክጎይ ማዓት እየ ቀሲ ኢለ ክኸይድ ግን ኣይክእልን እየ ኣነ መን እየ ንፋስ እሺ ሳልሰይት ዕድል ናይ መወዳእታ ዝበሃል ኣይብለን ቀሲ ኢለ ክኸድ ኣይክእልኒ ይፈልጣል ንፋስ ቀሳ ኣይብል እንዲ يا القطار يا السيارة اللي ما عنده رجول ما حصلت جواب جرب ثاني يمشي بسرعة ما عنده رجول ما عنده رجول وما يقدر يمشي بالهدوء يمشي سريع ولا هو كائن حي يعني ولا هذا ما ما تقدر تقول لي اوكي another guest wind للهواء نفس نفاس مو قسي بليكو نفاس قسي بليكو زحول نفاس ولا حنساب مش اوكي اكن قال اغري بلين اغري بلين كوي معتي قسي لك خير كن هاي كالني وحج رغبك يا الله رغبك يا الله ሳበር ረሂብ ካለኻ ንቐጭሎ ላስታይ ኤርትራ ክንደይ ዞባታት ኣለዋ? ኤርትራ ስንት ክፍለ ሃገር ኣለ? ኤርትራ አንድ ይመስለኛል። ኤርትራ ስንት ክፍለ ሀገር አላት? 9 አይደለ? ሁለተኛ አይደል ስተና? ኦብቪስሊ እንትን የኤርትራን እንትን አላቆም ግን እንደ ግምት ነው የግምት ካለው ግምት ሳይሆን 7 ኤርትራ ትሻት ብሄር ሰውን 9 ክብላል አይደለም። ከባድ ጥያቄ ነው ያመጣችው። አንተ ከባሰው ነው እንኳን ሸዋተ አይደለም። እሺ ሶስተኛ አይደል መጨረሻ አሳንስኩ ተጨመርኩ ሀቅ ተዛረቢያ ኦኬ አስርተ መልስ አልተገኘም። ስድስት ነን። እሺ ናይ ኤርትራ ዞባታት ስድስት ይን ዘይፈልጠን ክንደና ከይሉ ካብ ሰሜን ኣሜሪካ ተዛዓበየት ሃገር መን እያ? ካብ ሰሜን ኣሜሪካ ተዛዓበየት ሃገር ኣይፈልጠን ምክንያቱ ኣነ ኣፍሪካዊ እያ ሃገር ሱስ ከይደ ኣይፈልጠን
እሺ ካው አፍሪካ ተዛዓበት ሀገር ማን ያ? አፍሪካ ካብ ሰሜን አሜሪካ ተዛዓበት ሀገር ማን ያ? አሜሪካ Welcome to Brazil. ዲያውን አይመለሳን ብራዚል ማይክ እንደም ኢታዊት ዩካብ ናይ ወድ ሰብ አካል ማለት ነው። ሰላም ኢታዊ ካም ናይ ወድ ሰብ አካል ማይክ እንደይ ፐርሰንቴጅ 7% ፈትን ካለ ይተደል 87% ውሃ አይደለ ሞከር ከሰው አካል 67% ውሃ አይደለ 98% ነጭ አልተገኘ ከ7% ታጥቂ ሰላሳ% እሺ ሳልሴት ናይ ሞዳታ 50% አይርከብ ካን ፈቲና ሐግዘግ ናይ ረኸዋል ሳልሴት ናይ ሞዳታ አድ ራባይ ልጅ ተማህረ ያ እንደ ነው ኖ ሞርሲከ ዲሳን ትሻተን ሚታ ወደ እሺ 5% አይደለም እሺ ሶስተኛ አይደልስጥሽ መጨረሻ 80% አይደለም አይራዋል አዲልክ ማከም አንቲ ሰርተ አሰርተ አይኮነተ 60% حصلت الجواب حصلت الجواب اعطيه 50 واو اكلات ودساب ما يزحزو 60% يو اشي صاغوه نغركاي ملوس نغرني اخا اشي اشي كوميديان جوغنو ملوسمو من يبال جوغنو قرب ጅግኑ አይ ፈልጣ ኮሜዲያን ጅግኑ ጅግኑ ሙሉ ስሙ ማን ይባል? ኮሜዲያን ጅግኑ ካብዚው ማይ ቀደም ማለት ግዲ አጆካ ጅግኑ አንድ ያስ አድግሊ ዘከደ ዳማ ኪያን ታብዮ ኮሜዲያን ጅግኑ ግርማይ መሆነን ይባል ምልሱም ኤልካን አይካዲ ሐሶኮ ካሉ ትርበጽን ማለት ህዝብ ኤርትራ ካብ ዓለም ክንደይ ሚታውት ካብ ዓለም ፈትን እንደ ያ እንደ በፐርሰንቴጅ ማለት በፐርሰንቴጅ ዳ من انا دخلت انا 5% عندي 50% فرق حزب عالم سي اتراوي اوكي هاي كون انسرا كومو حزب عالم تدا 100% تدا هونس كاوس كنداي حزب ايرترا اثرتم ለሚት ፐርሰንት እምሽታሎ ሀጂ ህዝብ ኤርትራስ ካብት 100% ክንደ ያለው 2% 2% ሽካሌ ተዕድልክ በቃ ሐሙሽ መልሲ ረኸባን 0.1 ማ ሐሰልተ الجواب الجواب هو 0.05 That's right جزء 0.5 exactly ህዝብ ኤርትራ 0.05% ይካብ ህዝብ ዓለም ማለት ነው ካብ ዓሳታት ከሐምብስ ዘይቀል አይናዩ ከሐምብስ ዘይቀል ዓሳ ይደ ሐምብስ ዘይቀል ግን አይናዩ አዋ እዚ አረ አገደይ ከበዲ አስተዋል ከሐምብስ ዘይቀል ምን ማዓሳስ ይሐምብስ ይዩ ሻይነ ዓሳ ረ ከሐምብስ ዘይቀል قليل مستوى عالي حتى كا استوعل مستوى عالي حتى كا اذا حتى خاني
كاب عساتات كحمبس زي كل أين عساي عسا نواري عسا نبارق حمبس هاي كإلني في خير نيركا هو قجف سيزغون سيح مسلم فتن قزي أخي لله عمل سلك أنا كحمد زيك العسى زموت عسى تراي حجها كاب علمنا تعب بزحي سبز عمت الله خزما منيا إلى خاتي مالتي سوزات عن دنيا يهونج كتما مانات يا كعلمنا؟ كعلم كتما عقر سيهون كتما كفتني سوزات علات كتما موكر اوكي لموكرنا باريس اعتقد بلجي عاصمة الصين اللي هي بلجين ببزات نواريوش عندنا يمتغنيو كتما مانات كعلم مالتنا طوكيو أغني تعالى نيويورك طوكيو نات أسرارات مليون نوارو تشالات ملسا طوكيو عشر تروعة مليون نبرت خالوا كم يتسكن لك زي عشر تخنو قدل نهال كم يتسكن لك زي عشر تخنو قدل نهال حمشتة عسرته وش سؤال شيء تدري كان ميت خلني إذا عسرته أنا أقول لنا خل عسرته غير خبر أنت قاعد يقول له كان ميت إذا عسرته كنت إذا خذ أقول لك خل عسرته عسرته أنا قبل خالد عسرته كان ميت عسرته كنت إذا خذ أقول لك خل شعته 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 تعالي تعدل كوه كان مودته زي مستوى على تحت كا كاب ميتي كم يتسك إن لجزي عشر تغطى قد الدخل؟ كم ميتي؟ كم يتسك إن لجزي عشر تغطى قد الدخل؟ عشر تجزي خو قد اللي خالين؟ هاي رغب كان. How many times we can subtract a 10 from 100? One. Are you sure? Yes. 10 by 10. How? 10 by 10 100 like this this the way عشرة خميتس كندي غزانا قلت لهم الحانشع زغون نسب زي من اللي صحته زي من اللي سوا but you got the answer I got the answer yeah كم إتحنت جزينا عشرة أنا قد النهار مهنياتو عشرة ترى قدينا الله استفعتكم مدهري مرافق لنا يا مسلمين مدهري مرافق عشرة ما حنت جزيا أودي مارشاليس تمرت أجر مانت لقمت مارشاليس مارشاليس أوكي مارشاليس جابان أدلا أدلا مدولو مارشاليس مارشاليس أمريكا إيش سوستين يا عدل ستالين ما السؤال تغني BMW Audi مارشاليس مكينة وشي تمرت هاجر مانت يا جرمن مارشاليس بنز Audi جرمن Audi BMW مارشاليس جرمن فابريكيتر بتام قمزنا حمسة توديو أودي مرسيدس و بي ام دبليو سيارات وين تصنع هذه السيارات
انا بدي منك الدوله اللي تصنع هذول سيارات. اودي وبي ام دبليو المانيا جيرمان. بي ام دبليو اودي مارشلس تفر هاجر من يلي حتى يحجها اشي بي ام دبليو اودي مارشلس تمرت هاجر مانت امريكا جيرمان انا اليوم نجر بقولت ارسلت لك بيت لك علش نجر قاعد اجل ايش سينما سمري سمري كابيزي رابيزي حيننا للنور فلتت حبوز دستا صحاب سميت رفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري Comedy drama, la la cosa, sport film.